السلام علیکم، من نوید محمد شمارا وش اتک کناں گوادر سٹی نیوز ءَ۔ مرچی ما اتکیں گزروان وارڈ ءَ۔ تو چیزے روچ ساری ادا لہتے ویڈیو وائرل بیتگا کہ یک گٹرے او ہمے گٹر ءِ آپ ہمے کہ گزرگا ایں، ہمدا ماہیگیر رواں کایاں، وتی کائک ءَ براں او ہمدا چہ دریا ءَ چہ رواں کایاں۔ تو آ متاثر اتاں، ہمے گٹر ءِ آپ ہمدا استیں، دریا ءِ نیما روگ ءَ او سک متاثر اتاں۔ تو ما اتکگیں ہمے چیز ءِ بارے ءَ جست کنگا میتگ ءِ مردماں او استیں ماہیگیراں بھی جست کنیں کہ آخر چی مسئلہ بیتا او چہ پیم استیں اے گٹر درائیگیں، کوام جاگہ چی درائیگیں۔ او دومی علاقہ کونسلر ثناء اللہ گوما بھی گپ جنیں کہ استیں آئی ءَ استیں مسئلہ چون کتا، ٹیک اپ کتگے نہ کتگے او کار ءِ انی پروگریس چونے۔ بیا رہیں علاقہ ماہیگیراں او ثناء اللہ گوما گپ و تران کنیں۔ گٹر ءِ آپ کہ ادا آئیگیں او تو ادا ماہیگ نشتگے زیرگے تو ماہیگانی کوالٹی ءَ یا دگہ انچیں اینگو آنگو مسئلہ ترا پیش آئیگیں وٹر ءِ وجہ چی؟ اے گٹر ءَ چہ من باز متاثر ایں۔ یک اے گٹر توکا صابن ءِ بھی بدبو آئیگا ایں، بلیچ ءِ بھی بدبو آئیگا ایں۔ یک دو رندا ناودانی ماہی بالکل منی جند ءِ ماہی خراب بیتگا، یک دو لوڈ ماہی من گندا داتا۔ ہمے گٹر وجہ چہ، گٹر ءَ چہ باز متاثر ایں۔ گٹر ءَ ما لگت دیگا ایں، بازیں ناودائی پاد و ریش بیگا ایں۔ اشتوکا ہزاروں جراثیم پھیلگا ایں۔ ادے سجیں مردم مجبوری ءَ چہ ادا کار آیاں کہ آیاں دگہ در نی۔ اے سائیڈ ءَ سجیں زر و شتا کالی بشتے جیٹی، جیٹی چنڈگا جاگہ نی، واحد سہارا ایں ادے مردمانی، ادے ناودانی واسطہ۔ نی آ مجبوراں کائیں ادا ہزاروں مسئلہ بیگیں۔ کدی ماہی روگا ایں گندا ہمے بدبو وجہ چہ گٹرے گا، کدی بزگانی پاد ریش بیگا ایں۔ او انتہائی ادا تو کار بکن تی بالکل ورگ اوں ہچ دل نئے۔ مشکلات باز پیداک ایں، گٹر ءِ آپاں ماہی خراب بیگا ایں، گٹرانی توکا کپگا ایں۔ مشکلات نشان برے کمپنی ءَ، کمپنی والا اشی تئی ماہی خراباں، گندگ ءَ اتگاں، چکل ءَ میناں۔ مشکلات باز پیداک ایں، گٹر ءِ آپ صفا بیگا نہ۔ کشگ ءَ بھی مشکلات ایں کہ بلے نالی ءِ گٹر ءِ چہ پیپ ءَ چون برے جتا نہ جتا، بلے جاگہ ءَ ذلیل کتا، جاگہ بدے دا بیچ کلیں ذلیلی ءَ، ماہیگ بھی دا خراب باں، آپ ءِ توکا کپاں۔ ریش باں کہ گٹر ءِ آپ ءَ دا چکلے گیتاں، کاراں، دور سمدا یکی جاگہ مچاں۔ لازم ریش بے، غریب مردم کجا کانے، لازم جاگہ ہمدا کائے، جیٹی ءَ جاگہ نے۔ ہچو کائے کا جیٹی ءَ جاگہ نے، درے ہمدا کائیں، ادانی کائیں، گٹرے توکا نے، درے گیشے نا ماہی پال مال و درے خراب باں، ریش باں۔ مارا اے مشکلات آئیگیں کہ ما اے گٹرا گوں پریشان ایں، مئے ماہیگاں کار ہم گیشین نے، ماہی کمپنی ءَ روگیں، بی گریڈ بیگیں، اور پتہ ایشی ءَ چی پتہ مطلب گندگی آلودگی پیداک بیگیں، مئے جند جان ءِ واسطہ ہوں نقصان بیگیں، مطلب بیماری کارشان توکا بیتو کتکا۔ نی ما اے گزارش لوٹیں سرکار ءَ چی کہ مطلب اے مئے مشکلات ءَ آسان بکن مارا بداں۔ انا بیٹا، مئے ملک چو نہ بیتا، نی بلے برباد کتے مارا اشاں۔ ماہی جو استے برباد کتے، اچھا ما ماہی ءَ گرے، ماہی سجے گندا رو، مارا پیسہ نہ ملے، پیٹرول مہنگا ہے۔ ما نہ زانے جانشوانے چے بدے یا وت چے بزیرے۔ ساری مطلب اے مشکلات کریٹ اپ نہ بیتگاں، نی اے مشکلات کریٹ اپ مئے گے گوما کہ مطلب ما ادا کائے کہ چاڑینگا یا ماہیگی کشگا یا کاری ما ادا سک ڈسٹرب ایں، پریشان ایں۔ نی ایشی مسئلہ ہمیش ایں کہ ما سرکار ہمیں گزارش لوٹ دگہ باز نہ لوٹ کہ مطلب مئے اے مسئلہ حل بکن مارا بدنتے۔ چاروکا اے وہدا علاقہ کونسلر ثناء اللہ مئے ہمراہ ایں، ہمراہ داری کنیں کہ گزروان وارڈ کونسلر ایں۔ تو شما جست کنیں کہ چنچو ٹائم بی کہ ہمیں مسئلہ اے فیس کنیں گے۔ تو ثناء اللہ چنچو ٹائم بی تقریباً اے مسئلہ ہستے؟ بسم اللہ الرحمن الرحیم، شکریہ۔ انچو کہ شمارا معلوم ہے کہ ما اے تقریباً مئے بلوچ وارڈ ءَ بغیر تاکہ ہستیں میدان میتگ مئے چاپڑا ادا گٹر ءِ مسئلہ بیتا۔ تقریباً اشی ءَ ہستیں ہمائی روڈ ءِ کار کہ اشانی لنک روڈ شروع بیتے، ہما مسئلہ چلگیں، ما بار بار ہستیں شتگی بیتگیں، جب مئے دور اتکا ما ہستیں بار بار شتگی بیتگیں۔ ما چیف انجینئر ءَ ملاقات کتا اور دگہ افسرانی ما ملاقات کتا، ٹھیکیدار ما ملاقات کتا کہ ہستیں شما وتی سیوریج لین ہستیں ساری ءَ بچائیں ءُ ہستیں رندا وتی روڈ ءِ کار ءَ بکنیں، تاں بلکہ مئے ہستیں گپ سیریس نہ زرتا بیتا۔ اور تقریباً یک ماہ ساری بھی ہستیں ما وت ہستیں اے گٹرانی ویڈیو بنائیتا، ما پرسنل شتگاں ملاقات کتا بیتا، آفسانی توکا صاحباں پیش داشتا، ہما کہ ذمہ دار ہمایاں ہستیں ویڈیو ما شیئر کتا بیتا، اور آیاں منی ویڈیو سر ہچ عمل نہ کتا بیتا۔ گڑا انچو چلتے چلتے ہستیں ما بار بار ہر دو روچ سر اشانی ملاقات کتا بیتا، ہچ ہستیں سیریس نہ زرتگ بیتا معاملات۔ پدا منی میتگ ءِ وت یک مردمی ہستیں ویڈیو بنائیتا جو سوشل کتا بیتا، نی ما اچانک سوشل میڈیا توکا ہستیں منی میتگ اتکا، گڑا ما ہم ہستیں پدا دوبارہ آیانی ما ریکویسٹ کتا کہ ہستیں ما شمارا پرسنلی ملاقات کنگے، شما منی مسئلہ حل کنے، نی میتگ ہستیں اے سوشل کتا۔ اور سجیں مچھرا ہستیں منا بار بار ہستیں گوانک کنگے، ثناء اللہ بیا ایکسپریس وے بند کنے، کار چون نہ بنتے۔ ما چو پرسنلی شتگاں بیتگاں، ایز اے براتی کتا بیتا، ایز اے میتگ کونسلری ما ہستیں شتگاں بیتگاں، ذمہ دار ٹہرین بیتگاں، ما شتگاں بیتگاں، بلے شمنی گپ سیریس نہ زرتا بیتا۔ چو چو پدا ما وتی ویڈیو بنائینت کہ اسے دو روچے توکا تو اے کاراں استیں گٹرانی گا وتی شروع نہ کنے، اسے گٹرانی کاراں نہ کنے، ما استیں ایکسپریس وے جمعہ روچا بند کناں۔ گڑا ایشی درکدا پشنبے روچا استیں منا چیف انجینئر صاحب وت کال کو کہ ثناء اللہ کہ ما استیں آئیگیں تئی میتگا ملاقاتا، مسئلہ ہمودا چاراں، او استیں ترا دو روچ منا بدے، بلکہ ابر شروعات من اشتے کہ منا یک ماہ بدے کہ ماہ توکا مسئلہ حل کناں، من گو نہ ماہ بازے، ماہ ترا نہ دیاں۔ گڑا من گو اسے دو روچے توکا مسئلہ حل بکن، گڑا منی کرا یک ہفتگے لوٹے تے کہ ہفتے توکا مرچی واسطے ما ادا شتے سروے کتا بیتا، چنا کار بئے گئے، واسطے وتی پمپنگ کارا شروع کنگے آں۔ اور بار بار ہمیں گوشتے کہ ہمیں آپ جندا واسطے اے گزرگایا راہ کشیں، مشت مسئلہ حل اے وڑ نہیں کہ اسے شپ بھی دریا پورا کہتے، پدا ہمدا جمپ لگی، پدا آپ اسے جم بیتے۔ شا چو عارضی طور پر اسے راہیں پچ کتا، یہ آپ سجے کنٹرول کتا، راہ داتا، اور پدا پشتنی ما آپ جم بہ گئے۔ اور مانی دیمترا شتگا حال گتا کہ استے اودا چارگ استے واقعی اسے پمپنگ کار اور سیور اینڈ صفائی مفائی یہ سسٹم بہ گئے۔ انشاءاللہ امید ہمیشہ کہ اسے ہمیں ہفتے کے توکا کار ہوتی مکمل بہ کنا، پمپنگ شروع بہ۔ اچھا، انچو ثناء اللہ وتی استے ہمیں مسئلہ بارے گپیا کہ استیں چچو واد بھی ہمیں مسئلہ برگے ہیں، ہمیں ادارہ دیما کہ مسئلہ حل بھی بھی، بلے ادارہ نی ریسپانس نہیں۔ حالانکہ یہ علاقہ منتخبیں کونسلر ہیں، شاں ووٹ گتا شتگاں۔ نی مسئلہ ایشی کہ استیں مردم ادارے نی کرا برو، مسئلہ نی حل نبی۔ وقتے کہ ہمیں چیز سوشل میڈیا کہتے نی ادارہ وتی وابا چی پاد کئے ہمیں کارا لگا۔ اے چیزا بایدیں استیں ادارہ شن مکن، یک مردمے کہ آئے گے پرسنلی شمئے آفیسا او شمئے ہمیں کار وجہ چی کہ شمئے جندے ریسپانسبلٹی ہے کہ مسئلہ استیں گرودار کنگ، صحیح چیز کنگ، ہمیں ادارے ریسپانسبلٹی ہے۔ بلے ادارے وقت حال دیگ بھی کہ ادا اے وڑے مسئلہ استیں، آ مسئلہ حل کنگ نبی۔ او وقت کہ ہمیں مسئلہ سوشل میڈیا کہتے نی ہمیں ادارہ حرکت توکا کہتے ہمیں کارا کنتے۔ او بایدیں اے وڑے چیز مبی، ایشی چی ادارہ بھی استیں نام خراب بھی۔ او گوادر شہر ء ہمیں ترقی ء دعوی ء کہ کنگیں ادارہ کہ من ترقی دئیگ لوٹاں تو آئی ء بھی ہمیں دعوی سرا بھی یک مزنیں ضربے لگی۔ تو ہمیشہ مرچیگیں مئے ویڈیو، انشاءاللہ دیمے ویڈیو توکا یک دگہ مسئلہ یے، یک دگہ جیڑی ء بارے ما شمارا گپ و تران کنیں۔ نوکیں ویڈیو توکا شما چاراں بکنتا گوادر سٹی نیوز ء۔ منا رضا بدیتا نوید محمد ء۔ خدا حافظ۔